حسین مد شام سفار جوڑی مد شام سفار جوڑی ساکن پاسا بیمار روز رت سالی ساکن پاسا آئی گران خورے مراوانیو کربلا تا ٹول دیتا واتا سوالی ساکینا پاچا آئی سالو اختیت شہیدانو پورا کی گی سلوختای دا شهیدانو پورا کیگی تول کروان دا شام ناچی ساکی نا پاچا کاکا چه پاچاو نیره مروانیو کربالا تا کاکا چه پاچاو نیره مروانیو کربالا تا تبیلا یه بیا بتانگا شی مروانیو کربالا تا مروانیو کربالا تا का जवाबुना मुतड़ली दी बारुना वश्वरा का जवाबुना काचे पाचा व्रीरे पाचा काचे पाचा व्रीरे पाचा मुरवान्यु करवाला था मुरवान्यु करवाला था काचे पाचा व्रीरे मुरवान्यु करवाला था کیسے کاوالے سبابا موالی دلے تب دا کیسے کاوالے سبابا موالی دلے مند یان دا چی ٹول کے دیان دا چی مند یان دا چی ٹول کے دیان دا چی مراوانیو تا بابا تا مراوانیو تا بابا تا کاتا چے پچاو نیرے کی سبانا ورتا اولیا وکی کپختانا دا بس وکی سبانا ورتا اولیا وکی رکیا دا چی وارا دا چی رکیا دا چی وارا دا چی مروانیو تا کاکا تا مروانیو تا کاکا تا کاتا چی پچاو نیرے مروانیو کربالا دو بو بتا گیلے وکے ترا بس راب کی سے وکے دو بو بتا گیلے وکے خوالی آب دا کی بو سب دا کی خوالی آب دا کی بو سب دا کی مورا وانیو تا ساکاتا مورا وانیو تا ساکاتا گاتا چھے پچاو نیرے مورا وانیو کربالا تا مشکل ہے باور اور اس
غر وق سے وڑوے گی باگو ہر وق سے مشکل ہے باور اور اصغر وق سے وڑوے گی باگو ہر وق سے مشکل بھی کے سفل کم بھی کے مشکل بھی کے سفل کم بھی کے مروان اصغر لالا تا مروان اصغر لالا تا رات سے پچاوری رے دفان شوالے زندان کیتا دیرم راشوالے ارمان کیتا دفان شوالے زندان کیتا وی خدا حافظ وی خدا حافظ وی خدا حافظ وی خدا حافظ مروانیو کربالا تا مروانیو کربالا تا قطع سے پچاوری رے مروانیو کربالا تا یا ورجب مرسیا خوانی کبھی دہ سنن ارزی یا ورجب مرسیا خوانی کابل کا دا محشر کے بیا کابل کا دا محشر کے بیا سبھی لاڑ گزاوا بوتا سبھی لاڑ گزاوا بوتا Balata.